ہتھ کوئی نہ پکڑیندی، ہتھ نہ پکڑیندی، ہتھ کوئی نہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال، فضل نال۔ ماشاءاللہ، اڄ دا ولاگ زبردست ہے تے فنی ہے۔ ایندے وچ انشاءاللہ تہاکوں مزہ آسی، لیکن غلط کمنٹ نہ ݙیسو، کیونکہ اساں شغل میلہ لیندے پئے ہیں تے شغل میلے وچ ٻٹ کڑاک ہوندے پیا، تے غلط کمنٹ بالکل وی نہ ݙیسو، تے انشاءاللہ ساݙے چینل کوں سپورٹ کریسو۔ کمال محبتاں ہوسن، مہربانی، ڄلدے پئے ہیں۔ ٹھیک ہے؟ تیرا ناں کیا ہے بھائی؟ ظفر خان۔ تیرا ناں؟ ٻڈھا خان۔ تیرا ناں؟ سلیم خان۔ تیرا ناں؟ مدثر حسین۔ تے دوستو، ولاگ شروع کریندے پئے ہیں۔ ولاگ کیا ہے؟ اے ایویں تے اے بوتل وچ اے پن ایویں پاوݨے پچھوں تھی کے، ٹھیک ہے؟ جیڑھا جیت ویسی، اوکوں 500 روپیہ انعام ݙتا ویسی، ٹھیک ہے؟ ہݨ تساں راضی ہو نا؟ ٹھیک ہے، چل بھائی۔ تے ایویں ہر کوئی اپݨی بوتل وچ پن پیسی، ٹھیک ہے؟ تے ایݙے آ، دفتر تھائیں زرائر عباس۔ ہݨ ریڈی کریندے پئے۔ ایک، دو، گو۔ بالکل۔ ہتھ کوئی نہ پکڑیندی، ہتھ نہ پکڑیندی، ہتھ کوئی نہ پکڑیندی۔ ہتھ کوئی نہ پکڑیندی، ہتھ کوئی نہ پکڑیندی۔ اوئے، ہتھ کوئی نہ لیندی، ٹھیک ہے؟ ہتھ کوئی، اوئے، اوئے، اوئے۔ ہتھ کوئی نہ لیندی، ہتھ، ہتھ۔ او، سلیم جیت ڳئے، ٻڈھا جیت ڳئے، بھلا وی ݙوہیں جیت ڳئے۔ ٹھیک ہے، زبردست گیم تھئے۔ ٻڈھا خان، سلیم خان جیت ڳئے ہن۔ ہݨ تساں ݙوہیں کوں 500-500 روپیہ نقد انعام ݙتا ویندے، ٹھیک ہے؟ تے اے ٻڈھا خان تے اے سلیم خان، کیونکہ تساں ݙوہیں برابر آئے وے، تے ہݨ سارے ایویں ہتھ ہلاؤ چا۔ پاکستان زندہ باد۔ ڈیرہ غازی خان زندہ باد۔ یلا، السلام علیکم۔